السلام علیکم میݙے پیارے دوست، میݙے بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ عارف طارق صابری گروپ دے طرفوں السلام تھی ڳیا سائیں۔ سائیں، سلام دے بعد سائیں اکھیسوں سائیں، اڄ اساں ویندے پئے ہیں پروگرام تے۔ اساں پروگرام تے ویندے پئے ہیں ڈی جی خان نور پور۔ اڄ اساں ڄلدے ہیں سائیں، تہاکوں ایسی ہستیاں کوں ملویندے ہیں جیڑھے کوئی تعارف دے محتاج نہیں۔ عارف طارق صابری۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ سائیں، کتھاں ویندے پئے وے سائیں پروگرام تے سائیں؟ کیا حال ہے دوستو، ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ تہاکوں خوش رکھے۔ اڄ سائیں ساݙا پروگرام ہے ڈی جی خان، ڈیرہ غازی خان، ضلع ڈیرہ غازی خان، تحصیل جام پور، شہر داجل۔ شہر داجل دے نال وستی نور پور ملکانی دے وچ ساݙا پروگرام ہے عارف صابری، طارق صابری دا۔ تے اساں پروگرام دے اتے لائیو ایویں تھیسوں۔ تے سارے جیڑھے دوست ݙیہدے ٻیٹھو تے سارے نال اے پروگرام یوٹیوب چینل تے ݙیکھسو، عارف صابری، عارف طارق صابری میوزک۔ چینل دا ناں کیا ہے سائیں؟ عارف طارق صابری میوزک اکھیسو یوٹیوب چینل دے اتے، تے ساݙا ہر پروگرام تہاکوں ملدا رہسی جتھاں جتھاں اساں پروگرام کریسوں، اور اساں ہر پروگرام تے لائیو ہی ہوندے ہیں۔ تے سارے نال رہسو، بڑی مہربانی، اللہ تہاکوں خوش رکھے۔ تے وݙیرے نال ڳالھ کریسوں۔ عارف بھائی، کیا حال ہے سائیں؟ بھراوو، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ اساں سائیں اڄ ڈیرہ غازی خان نور پور منجو والا ملکانی پروگرام تے ویندے پئے ہیں۔ ساݙا رات تساں کوں لائیو پروگرام وی ݙکھیسوں اور تساں ساݙے نال رہسو۔ ساݙا یوٹیوب چینل عارف طارق صابری میوزک کوں یاد رکھݨے، لائک کرݨے، سبسکرائب کریسو۔ جتنے وی دوست ہے ساݙے نال تساں تعاون کرݨے، اساں تہاݙے دل، پیار، محبت دے ایویں آکھو خوشگوار لوگ ہن جیڑھے ساݙے سرائیکی بھرا جتنے وی سرائیکی کوں اپلوڈ کریندن، اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں۔ اساں کوں لائک کرو، سبسکرائب کریسو۔ عارف طارق صابری میوزک کوں یاد رکھݨے سئیں، عارف طارق صابری میوزک یوٹیوب چینل تہاݙے نال ہوں۔ ہاں سائیں، اساں پروگرام تے ویندے پئے ہیں، ساݙے چینل کوں یاد رکھݨے، عارف طارق صابری میوزک۔ اور آپاں چاچے دا الگ ہک ٻیا چینل بݨایا ہوئے، طارق صابری میوزک۔ تساں خالی صابری میوزک وی اکھیسو تاں ساݙے پروگرام آ ویسن، نویں توں نواں پروگرام ݙیسوں تہاکوں، تہاکوں رات دا پروگرام وی ݙکھیسوں اور انشاءاللہ مزہ آسی۔ جتھاں جتھاں آسوں سڄݨ نال ہوسن، اساں تہاݙے نال، تساں ساݙے نال۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ آباد رکھے۔ اور ساݙے پورے گروپ دے وچ ساݙے ہک ٻئے جیڑھے گروپ والے بندے نے، انہاں نال ڳالھ کریسوں۔ اے سئیں ساݙے اچھی آواز دے مالک سئیں غلام شبیر در سئیں۔ سݨاؤ سئیں، کتھاں پروگرام تے ویندے پئے وے سئیں؟ سئیں ویندے پئے ہیں سئیں نور پور منجو والا سئیں۔ سݙیندے سئیں۔ واہ واہ۔ پروگرام تے ویندے پئے ہیں۔ ہاں۔ بالکل سئیں۔ اے سئیں ساݙے ٻیٹھن سئیں، اے اپݨے گروپ دے بندے، اے سئیں ساݙے پیٹی ماسٹر، ڈھولک ماسٹر۔ ہاں بھائی کاشف بھائی، کتھاں ویندے پئے وے سئیں پروگرام تے سئیں؟ اساں سئیں پار ویندے پیوں نور پور منجو والا۔ خیر ہووے سئیں۔ طاہر بھائی ڈھولک ماسٹر سئیں، کیا حال ہے سئیں؟ سئیں پار ویندے پیوں۔ اے سئیں ساݙے ڈھولک ماسٹر سئیں۔ اے سئیں کاشف حسین سئیں، پیٹی ماسٹر سئیں۔ اے سئیں ساݙے ڈانسر عابد حسین سئیں۔ جی، السلام علیکم۔ عابد حسین سئیں، کیا حال ہے سئیں؟ خیر ہے سئیں، اللہ دی رحمت ہے سئیں۔ استاد جی کیا حال ہے؟ استاد ساݙے ڈرائیور، ساݙا گݙی والا۔ واجد بھائی کیا حال ہے سئیں؟ سبسکرائب کریسو، چینل کوں یاد کریسو۔ اے سئیں ساݙا صابری گروپ ہے سئیں پورا، ساݙے ٻئے وی بندے آوݨ والے ہن، تہاکوں او وی ملویسوں۔ خیر ہووے سئیں، ساݙے چینل کوں یاد رکھݨے۔ عارف طارق صابری میوزک، عارف طارق صابری میوزک یاد رکھیسو۔ چینل کوں جیڑھے ویلے رکھیسو، اساں تہاݙے نال ہوسوں۔ ساݙے پروگرام جیڑھے ہوسن، اوکوں لائک we کیتا کرو، سبسکرائب وی کیتا کرو اور دوستاں کوں شیئر وی کیتا کرو۔ اللہ تہاکوں خوش رکھے، ایویں نال ہی رہسوں۔ اساں ہݨ تاں روانہ تھیندے پئے ہیں، انشاءاللہ اللہ ہر سڄݨ کوں خوش رکھے۔ امید رکھیندا جتھاں سڄݨ ہوسن، خوش ہی ہوسن، اللہ انہاں کوں خوش رکھے۔ پاکستان زندہ باد۔ ساݙے کجھ ایݙے بندے ٻیٹھن سئیں، کیا حال ہے سئیں؟ السلام علیکم سئیں ساجد بھائی، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ کیا حال ہے سئیں؟ کیا ہے قربان سئیں؟ اللہ دا کرم سئیں، شکر الحمدللہ۔ فٹ وسدے پئے وے سئیں، کتھاں ویندے پئے وے سئیں پروگرام تے؟ اڄ اساں ویندے پئے ہیں نور پور منجو والا۔ اچھا سئیں۔ راجن پور۔ اڄ ساݙا اتھاں پروگرام ہے، رات پروگرام کریسوں، بھراواں کوں پروگرام ݙکھیسوں۔ ہاں، اے ڳالھ ہے۔ چینل کوں لائک کرݨے، سبسکرائب کرݨے تے گھنٹی دا بٹن ضرور دباوݨے۔ عارف طارق صابری میوزک۔ تہاݙے پیار دے بھکھے ہیں اساں، پیار ݙتا کرو، مہربانی ہوسی تہاݙی۔ اللہ خوش رکھے تہاکوں۔